نیلم تو چی سوج سر کنے کہ ای بابت کہ سوشل میڈیا و انٹرنیٹ توکا بھی لٹریچر دیمروی بھی۔ جی ہاں، سوشل میڈیا کہ ارے دا وخت بھاز بھلو کہ ارے کڑد اس ادا کننگ ٹی ءِ کہ ارے دا ننا نوجوان آتے ٹی۔ اور داڑان مست کہ ارے ننا ہرا انت ادیب آک اسرہ یا شاعر آک اسرہ نا، او کہ ارے محدود اسرہ، خالی کتاب لکھنگ اسکان اور منہ بندغ اس کہ ارے اوفتے خوانارہ اور داخس اپرچونیٹی ملتوکہ تہ، لیکن داسہ کہ ارے سوشل میڈیا دن پا یوٹیوب ءِ، فیس بک ءِ، پین انت اس کہ داسہ نم ٹویٹر وغیرہ نا ہیت ءِ کریر، دا کل ئنا زی آ کہ ارے اودے اظہار کننگ نا کہ ارے بھاز مواقع ملنگ ٹی ءِ اور پوسکن پوسکن کہ ارے موضوع ہم بننگ ٹی ءِ اور مخلوق کہ ارے اوفتے کہ ارے بننگ ٹی ہم ارے بھاز جوانی کٹ۔ تو کنا خیال ٹائم نا کمی نا سبب آن کہ ارے نن سر ئنا کنڈا کانہ کہ او مزید انت پائک دا باروٹ۔ ڈاکٹر صاحب تو۔ سوشل میڈیا چونکہ دور ءِ، سوشل میڈیا ءِ ذریعہ ہم وتی گپ ءَ، وتی پیغام ءَ، وتی ادب ءَ دنیا ءَ سر کت کناں۔ او ہمے وڑا ما سوشل میڈیا تھرو وتی رجانک بکناں، چیزاں دیما بیاراں تاکہ پورے دنیا بزان کہ مئے ادب چے رنگ ءَ۔ صحیح، بالکل۔